ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيە ۋە مۇھاكىمىلەرنى باشلايمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 6-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. راستىمنى ئېيتسام، ئەتىگەندىن بېرى مۇشۇ خەۋەر، مۇشۇ ئانالىز ياكى مۇشۇ لېكسىيە قىلىدىغان پىكىرلەر، ماتېرىياللار، مەسىلەن، دالاي لامايۇ، دارامسالا، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ۋەكىللەر ئۆمىكى مۇشۇ توغرىدا دارامسالادىن خەۋەر يېتىپ كېلىپ، ئامېرىكا ئاۋازى رادىيو خىتاي تىل پروگراممىسى مۇشۇ خەۋەرنى ئېلان قىلغۇچە مەن ساقلاپ تۇردۇم. شۇنىڭ بىلەن سىلەرنى ساقلىتىپ قويدۇم. مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. خەۋەر يېتىپ كەلدى، 2 سائەت ئىچىدە تەييارلىدىم. ھازىر ۋاشىنگتون ۋاقتى سائەت 4:30 بولاي دەپتۇ، ۋەتەنداش، چۈشتىن كېيىنكى ۋاقىت. بۇنىڭدا سىلەرنىڭ سەمىڭلەرگە داۋاملىق سېلىشىپ تۇرۇشۇم كېرەك بولغان يەنە ئىككى، تۈنۈگۈنكى، بۈگۈنكى ئىككى مەسىلە. مەسىلەن، بۇنىڭ نېمە دېسىڭىز، تۈنۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى 6-ئاينىڭ 12-كۈنى تىبەت توغرىسىدا ماقۇللىغان قانۇن لايىھەدە ئامېرىكا قوشما شتاتلىرى ئەزەلدىن تىبەت جۇڭگونىڭ بىر قىسمى دەيدىغان مەيدان قوللانغان ئەمەس. بۇ ئېسىڭلاردا بولسۇن، ۋەتەندىشىم. بۈگۈن ئاندىن مۇشۇ خەۋەرنى يەتكۈزۈشتىن ئاۋۋال سىلەرگە ۋەزىيەت دەپ تاپشۇرىدىغىنىم، ئامېرىكا قوشما شتاتلىرى ھىندىستاننى زىيارەت قىلغۇچى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ۋەكىللەر ئۆمىكى دارامسالاغا يېتىپ بارغاندىن كېيىن، ھازىرقى كۆرۈشۈشتە، مەسىلەن، بۇلار بىر كۈن دەم ئالىدۇ، ئەلۋەتتە دەم ئالىدۇ، بۇ ئۇزۇن سەپەرغۇ، ۋەتەنداشى. 18-كۈنى يېتىپ بېرىپ، 19-كۈنى دالاي لاما بىلەن كۆرۈشىدىغان بولدى. شۇ ئارىلىقتا بۇ ۋەكىللەر ئۆمىكىنىڭ باشلىقى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى مايكل ماككاۋول سۆھبەت بايان قىلىپ شۇنداق دېدى. قويۇلغان سوئالغا جاۋابەن شۇنداق دېدى ياكى مۇنداق دېدى: بۇ قېتىم 6-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ماقۇللىغان تىبەتكە مۇناسىۋەتلىك قانۇن لايىھەگە پىرېزىدېنت جو بايدېن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئىمزا قويىدۇ. شۇنداق، پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويىدۇ. ۋەسسالام، ۋەتەنداش. ۋەسسالام، ۋەتەنداش. ئىمزا قويىدۇ، رەسمىي قانۇنغا ئايلىنىدۇ. تىبەتنىڭ ئەركىنلىككە ئېرىشمەكچى بولۇشى، تىبەتنىڭ ئازاد بولۇشى، تىبەتنىڭ سىياسىي ئارزۇ تەلەپلىرىنىڭ ھەممىسى ئاشۇ قانۇننىڭ ئىچىدە، ئاشۇ قانۇن لايىھەنىڭ ئىچىدە. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بۇنىڭغا ئىمزا قويۇپ، رەسمىي قانۇنغا ئايلانغان كۈنى تىبەت مەسىلىسىنى قايسى يول بىلەن ھەل قىلىشنى تىبەت خەلقى ئۆزى بىلىدۇ ۋە خەلقئارا جەمئىيەت بىلىدۇ. ئېسىڭىزدە بولسا، ۋەتەنداش. بۈگۈن ئەمدىگى سىلەرگە يەتكۈزىدىغان لېكسىيە مۇنداق. بېيجىڭ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ۋەكىللەر ئۆمىكىنىڭ دالاي لاما بىلەن كۆرۈشۈشى ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ تىبەتكە مۇناسىۋەتلىك قانۇن لايىھەگە ئىمزا قويۇش مۇمكىنلىكى توغرىسىدا بېيجىڭ نارازىلىق بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، جۇڭگو ھۆكۈمىتى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 6-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ۋەكىللەر ئۆمىكىنىڭ تىبەتنىڭ روھانىي داھىيسى دالاي لاما بىلەن كۆرۈشىدىغانلىقى ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېننىڭ دۆلەت مەجلىسى مۇشۇ ھەپتە ماقۇللىغان تىبەتكە مۇناسىۋەتلىك قانۇن لايىھەگە ئىمزا قويۇش مۇمكىنلىكى توغرىسىدا قاتتىق دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. جۇڭگو ھۆكۈمىتى. ھەمدە جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا تەرەپنىڭ تىبەت توغرىسىدىكى ۋەدىلىرىدە چىڭ تۇرۇشىنى، دالاي لاما بىلەن ھەرقانداق ئۇچرىشىشلاردا بولماسلىقىنى مۇراجىئەت قىلدى. جۇڭگو ھۆكۈمىتى دىققەت قىلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن ئۇشبۇ پەيتتە، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتا ئەزاسى مايكل مەككاۋېل يېتەكچىلىكىدىكى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ئەزالاردىن تەركىب تاپقان ۋەكىللەر ئۆمىكى ھىندىستاننىڭ شىمالى تىبەتلەرنىڭ سەرگەردان ھۆكۈمىتى جايلاشقان دارامسالاغا يېتىپ كەلدى. ھەمدە تىبەتنىڭ سەرگەردان ھۆكۈمىتى بىلەن سۆھبەت ئۆتكۈزگەندىن كېيىن، ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى، يەنى ئەتە دالاي لاما بىلەن كۆرۈشىدۇ. ۋەكىللەر ئۆمىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى، تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى رەئىسى مايكل، ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى رەئىسى مايكل مەككاۋېل يېتەكچىلىكىدىكى دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتاسىنىڭ سابىق باشلىقى نەنسى پېلوسى ئەزالىقىدىكى بىر ئۆمەك ئىدى. ۋەكىللەر ئۆمىكى قوزغىلىپ، ھىندىستانغا زىيارەتكە بېرىشتىن بۇرۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تىبەت، جۇڭگو ئوتتۇرىسىدىكى مەسىلىلەرنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسى. ئېسىڭلاردا بولسا نېمە ماۋزۇغا؟ ماۋزۇ مۇشۇنداق، بۇ قانۇن لايىھەنىڭ ئىسمى، ماۋزۇسى تىبەت، جۇڭگو ئوتتۇرىسىدىكى مەسىلىنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسى. ياكى بۇ يەردە بىر بىلەن باغلىغۇچ چۈشۈپ قاپتۇ، قاراڭ، ھە. تىبەت بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مەسىلىنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسى ماۋزۇلۇق قانۇن لايىھە ماقۇللىدى. قانۇن لايىھە ئامېرىكىنىڭ تىبەتتە، تىبەتنى قوللىشىنى كۈچەيتتى. بەلكى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ناھايىتى تېز ئارىدا قانۇن لايىھەگە ئىمزا قويۇپ، قانۇن لايىھە دەرھال رەسمىي قانۇنغا ئايلىنىدۇ. ۋەتەندىشىم! بىز، يەنى ئامېرىكا تەرەپنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى تەرەپنىڭ دالاي لامانىڭ جۇڭگوغا قارشى بۆلگۈنچىلىك ماھىيىتىنى تولۇق تونۇپ، تىبەتكە مۇناسىۋەتلىك ۋەدىسىدە چىڭ تۇرۇپ، دالاي لاما بىلەن ھەرقانداق شەكىلدە ئۇچراشماسلىققا، تاشقىرى دۇنياغا خاتا ئۇچۇر تارقاتماسلىقىغا ئۈندەيمىز. ھەيدەكچىلىك قىلىمىز، دەپ كۆرسەتتى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى لىن جيەن ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئۆتكۈزگەن مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنىدا. باياناتچى لىن جيەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ماقۇللىغان تىبەتكە مۇناسىۋەتلىك قانۇن لايىھە توغرىسىدا توختىلىپ، تىبەتنىڭ ئىشلىرى جۇڭگونىڭ ئىچكى ئىشىدۇر. تاشقى كۈچلەرنىڭ ئارىلىشىشىغا رۇخسەت قىلىنمايدۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى لىن جيەن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ، بۇ قانۇنغا ئىمزا قويماسلىقى كېرەك، دەپ تەكىتلىدى. چۈشەندىڭىزمۇ، قايسى دەرىجىگە چۈشتى ياكى قايسى دەرىجىگە يەتتى؟ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بىر باياناتچىسى. ئادەتتىكى بىر باياناتچىسى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ ئىسمىنى ئېغىزغا ئېلىپ تۇرۇپ، ئاتاپ تۇرۇپ، پىرېزىدېنت جو بايدېن بۇ قانۇن لايىھەگە ئىمزا قويماسلىقى كېرەك، دېدى. كېرەك دەپ بىلدۈردى. ھەر قانداق كىشى ۋە ھەر قانداق كۈچنىڭ تىبەتنى قالايمىقان قىلىش ئارقىلىق جۇڭگوغا بېسىم ئىشلىتىش خىياللىرى چوقۇم ئەمەلگە ئاشمايدۇ. جۇڭگو قەتئىي تەدبىر قوللىنىپ، ئۆزىنىڭ ئىگىلىك ھوقۇقىنى، بىخەتەرلىك ۋە تەرەققىيات مەنپەئەتىنى قوغدايدۇ، دەپ كۆرسەتتى جۇڭگونىڭ باياناتچىسى، تاشقى ئىشلار باياناتچىسى لىن جيەن.